نمانا باغنا هم داغني اي كون إماي با إم دا ثم لي حيرغا أدو قم با فلاف في رساب أدو قم با تاباغي إمام أدو قم با أدو كوي لي دنيا جي روما تهر چوبو ودي دا سجلو نحاكي دعا قبول تور اللانا نمانا باغنا فرماني ومتارن اي كي جنلاو سير حوجي حوجي حرم شريف كي صدر ويلي با شيخ عبد الرحمن سدس كي متانغا هانا اردو كي پیپارا مدى نحاكي واقعي عملاكي حوزيك سوائي كي موبايل دي آوني پیپارا دو مدو كي پیپار اخبارا دو دي ايدي كري اينا شيخ عبد الرحمن سدس اسے مطا مدو دا محاق اسے پیک لنگا دي جا مناو با انان بني سنے گی سناو سن هاي با انان اسے محاق سے قیام ناو بگیا ہے بگو ممان نو مماغی سهلی سن سهلی ہے بدي مروب سن مماغی ممان بی سن مداوت توی انبائت توی زینی مامان invite تور کنا تون دا ایوب تگی سل لانگ در احسان لانگ پھونگ در مامان دی مامان بی سنگ دو پیچھا بی دمکتا مہنگ لانگ سن لانگ در تھرم لے مامان مامان بی سنگ سو لاک در واری ہوتا ہے سان روے متون دا چاک پیچھا بگی مطمی اور مطم دا مامان احسان دو پوت میں کوت مطم دا لئیمو یا ورم لے سن مہنگ چیک تو مطم دا مچان پا آمن حائی سنی امامنگی نچان پا ناو با عبد الرحمن سای لئیمو حب جلمی میں ادو ايگ چناو سن ممانا حیر با متمدو دا محن بدوا تاو کی بدوا کرم اینا تاو کی ممانا پارا جو بدوا تاو ماما مچائی دا مقتدن کو بلسو ہوئی دورو ممانا بدوا تاو کی کری اینا او عبد الرحمن ننگ ايگ ایمان ابی سنگ سکی ممانا دا دو کیا میں بیجتی تاو نائنا تاو بدا ردی ناکو اللہ نا کعبا کی ایمان وی حلقی سنو اینا بدوا تاو کی سن ايگ چناو سن مدو کی جریانا نسیعی کعبا کی ایمان وی بنینا خود محن حیر ایگ چناو سن اخبار دا ايجي جلي داوسين ادونا ماما بابا اهن ثن وير پتا ردي مخوي جي منا تو چل لگا سيبا تور هيرگا ايما كري چاني پا كري چاني كرم مينا مخوي بو نوغاي هلگني مسي جي فكر تو مخوي جي دعا لو هو مخوي جي دعا حضرت امام غزالي رحمت الله عليه نه هاي ماما بابا جي دعا سے ضرور دنيا دسو فنگ دور مي فنگ دور مي اخرت اخرت دسو فنگ دور مي اخرت دي فنگ دور مي فنگ دور مي دنيا دسو فنگ چكني ماما بابا بو تموين دي بمچا دو هين قيامت كنو ميت مها جهنمي سو وي جني دنيا د سو مدو کی عذاب پھن لگا اواب پھن لگا چکن ایک تک دی چ ناو ای گی چلی ناو سی ماما بابا لئی تبا اللہ سن مدو کی متان نہ کری ہے بھی دی ہے ودا ہائے با ماما بابا لئی تبا اللہ سن دی دا مکنا تکوی دی ادو گمبا مپا گا ماما گا تین نرمبا مرو ماما نبی سنگ دو كناغم با مپالا اترے محاكي مپاغا تندرم با محاكي خاكا ويسنو ادو سنگ ادو گی عزت کے لوئنا نا محانا عدد کے لوئنا نا سباتو بتا دی مپاغی سوا بدو پیغنائن ماما گی سو ماما نبی ماما گی حیدی مناو نو پیو اسو یعنی اسو مینا ایگی چلیناو سنگ حدیث کی لاری کمتا ایبی رئی کری اینا ادو گم با فرما برداری ماما مپاغی حائی بی آبا اولاد افبا مچا سنگ ادوی دمکتا ایوگ حولک مطم ننے مخوئی دا مت جنت کی تھونگ نہیں ہم دو کرے سبحان اللہ امن ابو اللہ کی حکم ان بگی امن ابو ماما باپ کی حکم ان بگی دا مکتا مخوئی دا مکتا ادم با اولاد نپا نو پیسے دا کی دا مکتا جنت کی تھونگ نہیں ہم دو کرے اللہ کی حکم ان ربا ماما باپ نہ ہے بتا دربا ادم من پی مچا نو پا مچا سین مخوئی دا مکتا نا ایوب ہولا پدا جہنم کی تھونجا ونی ہان گنے ائی کی چلی ناو سی ای گی چنی ناو سین نسی ادو کم بجنان سے نسی دا چاکلائی بنو پا مچا نو پی مچا مما مپا دا ہائی گنی ہائی وی کھن دے اتنے بے عدب کی ساتھ سیزن نہیں مسیح سو قیامت کی علامت امنی ہے نتاک میرے گی چنی ناو سین ای گی چنی ناو سین مما مپا گی نا فرمانی توبہ اولا سین نکوئی اکوئی نسی ایگ میں توبہ تو بتا رضی اللہ نے کوئی خدر مکی ما گناہ سین دا اللہ نماف تو بھی گنی اي نو سين نحكي نخط نمانا پالي دي غير نمانا پاگي قدر خنوي جس نو مت نحكي نخط دي نمانا پادا تو كي بنو مت نمانا پاگي قدر خنغني مدو كي نو مت خنغا گا نہ کوئی کرے سکا نہ بفنگ افسوس کے علاوہ خواہ مت دگی نو لو سين سين با مي نوجوان نو پا مچا نو پی مچا وے درو سے مخوي کی ممان دا ماما پا پھنگ نگائی دا سے با تو رے ہر گا جنت کی سالویت پا ہور با اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نہ ہائے نہ حق کی نہ پا نہ راضی ہو بتا دیا ایسو راضی نے نہ حق کی نہ پا دو ہے ان جنت کی تھونجا وے تو میائی کی تھونگے رکنی ہر با میائی کی تھونجا وے دو کی چاپی لو ہو نگائی دا مکتا نہ پا بو راضی تو ہو سے با تو ہو لو
نباي تنين سي باتو هو نني نتاك راضي وجه الله وين اي جي تنين اوسي اي جي تنين اوسي الله جي ولي ما هو كي ما كي ممين بايزيد بستامي رحمة الله عليه كوي هاي ما بايزيد بستامي رحمة الله عليه ما هاك سي ممانا نخابيني ما هاك والله جي ولي وجه الله بي بطل سو هاي ما نوزوانا سي نحاري با اما جان نها كي حق اداتا وشرا نترقنا اي الله كي حق اداتا ورا اي كريسو مفهم خنگره نها كي حق ايوان تولي سي نها ماب توبی بتا ردي اي الله بو راجي توبی دمکتا اي جنگل چل لگي الله بو الله بو قورو غير ما كي ماما نحا با يزيد چلا چلا اي حق تو ننگ نرخك تو تول بدا اي ماب توبی رمیت با يزيد نها ربا مها نچهی تراني تو ماما رگي تھا تو پہ حرگا ميجي بديس تلقى مهما الله بيا توي اهين في النايدم اي ادوب بچي تراني توي فاب نو بيدما اهين مهام ما لاقم تم دم خوي كل جي بستان حربا جنگل دو سبق ما تم دم مهام خلي اي جي پنسي پيسا پيت پد جي ايمان يو پيرك لے هرگا اي بو ادوب ما علي ما بس وي هل مدو جي متون دا اي جي ايمانا نسي اي الله مرادي توي دم تن حق حق ادات او ادا دو ما تو هند توبيد گي تو ثادو ريبا اي نه پوک پد جي نصيب هو دي ايمان جي سبا تو دري نه اي جي ما دو كرم من لاي بنو اي گي ما حقي خول لدو دا ما حق لا گمي جنگل دو چا کيسي ني جگا بي متون دا ما حقي ميوم يو ربي متون دا اي دين نو يي چل لے ميوم مدو يو ربي متون دا ما حق نمك خلي اي نه نصيب هو دي ايمان جي سبا تو دري ايمان نو اي نه تم لي نه اسي گي نو اي نه تم لي سي مكا اسي كاي هل روي گي نه ما حق نا حلا نا دو دا ناي نا دو مي ربي سي ني اي دين مخوي گي نالي دو دا منو مم نگي سين چين رہی ادو دا خلي اي گي ما تہجد کی دا وقت نماز ہوگو نماز کی دا وقت ہوگو تھرائی نا مہمان مہمان تہجد نماز سولوے متن دا اللہ دا ہائی دے او پروردگار اي گي چان پا با يا جن مسی چگی تراری تھوی دگی اي مون دگی تھپ تو پہ ہرگا ما اللہ نو نہ کو راضی تو بچاری وی نصیب ہو نہ راضی تو بھی دری برا اي گي چاری پا دا راضی تو بھی نہ مہن دی رحمت اند با يا جن نہ پا اند کپی اي نہ مالے مسی دا اللہ کی وچن ہوئی اي گي اللہ دی ایمان کی مناک کلے نہ میں سبحان اللہ اي گي چلے ناو سی ہو جی ایک وے ایمان پا تھم لگا بس کہہ دی کہ بورو بلو دعا تو ول سجدہ لگا قبول تو میرو قبول تو رو یم نہ کی دا مت نما نہ پالے گئی دا نو ائی بت کی ہے نہ چاو ب پیر مدی بزرگ سے نہ کی نما نہ پانی اے کی چلے ناوس اے کی ناوس ہے حدیث کی لاری مدی ادو گم ب دنیا دا لئی با اولاد سے نہ سینہ مما نہ پاگی مت چے نہ سے باجی تا ہور ہے سیوا دور میں تم نہ مکھوئی سی ہے سیر میں تم دا ہے ب سی ہے با اسی بدو کی مت کمی کی پیسہ تو لو رے نے مان و سی تو رم لئی دے حال با اللہ سے نہ دنا حق ادا تو دد نبی بو پنگا نہ ہل بتا ردی اسائی کی مان ہی نہیں ہے سے بات بو ادو ہی لسا دو کھو لگا سے بات بو دا حق نہ ہے امی صبح ادو گم با اولاد سے با ختم وا کرے با لے نہیں ہے تم دا ما پا لے تر میں تم دا ما پا کی ہے جو میں پیسہ کول با ماما ما پا نہ وصیت اور بدو مہان نہ حق ادو ادا تو بتا ردی ما سے بات بو می سنگی لسٹ ما کو می نہیں ہے اگے سن ناو سے ایک وہ جنگ میں یاما ملے ای کی چلی نو سی ہیک تا ایک وہ اسی بسے پتھور لبائی مطم دنے فلانا اسی بسی کی مطھکتا کلان میں پیسا تو لدی ماف تو ہوئی نا میابا لیکن ادو در تو اور بمی لاک کر لی کم دونی اللہ کی نبی نا صحابہ مسیبہ مطم دہائی مہا کی پیسا کرز بیمون دکی لوگ کی بات اور با وائی دنہ وائد نہ لو کہ پیسہ تو مہا نہ سن لون درے مہا کا سے لئی کھدرے اللہ کی نبی نہ ماں کی جنازہ ائی سو لوں گا موے نہ نہیں نہیں مہا کی جنازہ ائی سو لوں گا موے ائی نہ جنازہ چھوڑ تو ارس ما جنت چلو ہیں ائی کی چلے ناو سی اسا ان دین دین تو منی بند کوئی نہیں معاف تو دری فوا حقوق کو عباد کی مند چلی چلی اللہ نہ معاف تو روئے جنت کیسے جائے گا پھر جو فقار صاحب نقش بندی نا لاری کا میں یہ مدد حدیث میں نقل تو رہی نہ صحیح شریف کی حدیث نہیں مدد تاکیری کریے نا ادو ہم با اللہ کی نیک بندہ بندی سے مدنا مکھے اللہ کی نمک شہید ہوئے کرے شہید کی درجہ مہا کی یہ تو زمین دتا درگاہ دا اللہ نے جنت تک پھلی بنی ہائے دی بس شہید دو اہم لب کوئی بتا رسومی کی نپا تو لو بتا دماغ جنت چلو یہ تاکیری کی جناب